Okay, answered first one. هذا الفرع. So 2 3 0 هاي تعني انه 3 at 0 سوف sketched this way. هاي minus 1 هاي minus 2 هاي minus 3 هاي minus 1 هون هاي 0 هاي 1 هاي 2 هاي 3 هاي xn هاي n وهاي xn هون. قاعدين ننزل برنامج فاستنى شوية. So لما نرسمها at 0 هي 3 so هي هون و at minus 1 يعني هون هي 1 و at minus 2 يعني هون عند 2 بتكون 2 و at 1 يعني هون بتكون 1. هسه تزين كان نفس الاشي بدنا نرسمها. هاي كان أو السيستم وهاي ان. بعدنا قاعد ينزل البرنامج وصار عندنا فلاشات. اوكي هسه شو بنسوي؟ بدنا نعملها بلوت فهي عند الزيرو هي 3 هاي الاندكس للاري زي الاري ما هي سيكونس. والأربعة عند الأربعة عند الواحد هون هي 4 أو السيستم هو 4 من السيجنال. Okay, find xz and hz. So all the delay is minus 2, so xz تساوي بدها تساوي عند هون عندنا 2 فهي 2 والديلي هو minus 2 so z to the minus so بتصفي plus 2 plus عند الواحد هي 1 والديلي هو minus 1 so z minus so it's plus أي 1 plus عند الزيرو هي 3 so الديلي زيرو so عندنا بس 3 z to the power 0 is 1. عند الواحد هي delays negative minus 1 so it's minus 1. هسه بنروح السيستم نفس الاشي عند الزيرو هي 3 so عندنا 3 والديلي هو خلينا نكتب هون HZ وهي HZ هي technically the transfer function so I have to put it this way capital تساوي قدرنا الماوس slow plus 4 والديلي هنا هو 1 so z positive 1 so it's minus 1.
So this is فرع 1. هسه find yz equal xz times هاي المفروض هاي بتكون hz sorry hz طبعنا بالغلط. Okay, so the answer is convolution بتكون ضرب. فبنروح نحط 2 z squared plus z plus 3 plus z minus z. هنا z is positive. هنا عندنا 3 plus 4 z minus 1 4 z minus 1. so شو نعمل؟ هسه نضرب 4 ضرب بتطلع 4 احنا حاطينها بالجيم مشقلبة z minus 1 minus 2 4 ب3 هي 9 12 12 أي بلس 1 12 z minus 1 4 زي minus 1 ضرب زي صوت هاي بتصفر فبيطلع لنا 4 بعدين نضرب 4 بزي سكوير فبطلع 8 زي. هسه بنروح على الجهة هاي فبطلع عندنا 3 ضرب فبطلع عندنا هون 3 زي ماينس 1 أو 3 ضرب 3 9 بطلع عندنا هون 9 و3 ضرب زي to the 1 بطلع 3 زي to the 1 و3 ضرب 2 بطلع 6 زي سكويرد. هسه اجمع هتطلع زي أبس 4 زي ماينس 1. خلينا نمسحها. اوكي معي تمسح فنروح نكتب 4 هون 4 زي to the minus 1 ف4 زي minus 1 و3 و12 بطلع 15 هاي زائد هون 15 زي minus كيف صارت هاي minus 1 هاي minus 2 آسف minus 2 هون 4 بزي هاي زي minus 2 وهاي زي minus 2 لأنه هاي minus 1 بعدين 9 و4 زائد 9 و4 13 طبعا هون الزي 0 بلس 3 و8 11 وهاي 1 11 زي 1 بعدين نحط 11 هون بعدين 6 زي الماوس طبعا يكتب سكوير. هسه نروح لهنا فبتطلع واي زي إذا أنت ضربتهم تطلع زي هيك 6
Z هاي سكويرد هون بلس 11 Z to the 1 بلس 13 بلس 15 Z minus 1 plus 4Z Z minus 2. Okay, فهي هو Z. هسه نطلع فوق find YZ هذا فرع 2 done. find yn as inverse of YZ. اوكي as an inverse فنأخذ هذا فرع 2 هنا، هذا فرع 2. هسه نروح فرع 3. طبعا yn equal to 6 x n minus 2. طبعا هاي positive الديلي فهي يصير plus 11 x n. طبعا هاي positive delay فبصير بلس هون. اللي وراها 13 بلس 13 طبعا x n to the 0 so فيش delay لأنه delay 0 z to the 0 يعني نحطها z 0 بلس 15 طبعا x minus 1 n minus 1 طبعا بلس 14 أو 4 زي 4 اكس ان والديلي هو minus 2. هاي minus 2. well you have to check on that. سو نضربهم واحسب الباورز كيف. اوبس هذا كتب عليها. اوكي هنا هسه حسبنا ال find yn as inverse as the convolution of xn with hn. Okay, that's good. So the next video we will compute اشتغل على 4 و5. طولنا، شكرا.